بھلا گڑا دادے کہ کل آن مست اسکول نہ کہ ارے ہمو نیاڑی تا بننگ نا قابل ءِ ہرا خوانفرہ، نہ کہ ارے چنا تا بننگ نا قابل ءِ۔ مچ آک اسکول نا مون کچرہ نا اسہ ڈھیر اس جوڑ مسنے۔ دیر ئنا تا مکمل ہرا نظام اسکہ بور، او دا پھر ئنا وجہ غان کہ ارے منہدم مسنے اور ختم مسنے۔ ہرا 11,000 نا ہرا انت ارے کھمبہ ایڑے کہ او بھی کافی متاثر مسنے۔ اگر او تمے تو داٹی نا محلہ والا چناک ایلو عوام بھی کافی نقصان مننگ نا۔ اسکول نا چار دیوالی نا ہم مسئلہ ارے، بھاز شیف ءِ۔ ہماری مزید اپڈیٹس حاصل کرنے کے لیے سبسکرائب کریں تشریح ٹی وی کا یوٹیوب چینل اور لائک شیئر کرنا بھی نہ بھولیے، اور فیس بک، ٹویٹر اور انسٹاگرام پر بھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دا کہ ہرا تصویر ٹی نما مونا بننگ ٹی ءِ، دا سونیجی بسیرا کوشک ئنا ہرا کہ ارے مڈل اسکول ءِ، دا ٹائما پورا علاقہ نا تہٹی مڈل اسکول ہندادے اور مسن تا ءِ۔ داٹی بھلا گڑا دادے کہ کل آن مست اسکول نہ کہ ارے ہمو نیاڑی تا بننگ نا قابل ءِ ہرا خوانفرہ، نہ کہ ارے چنا تا بننگ نا قابل ءِ۔ مچ آک اسکول نا مون کچرہ نا اسہ ڈھیر اس جوڑ مسنے، ہرانا کہ ارے گند ئنا وجہ غان نہ چناک بننگ کیرہ اور کہ ارے ہرا فیمیل ٹیچر آکو دافتے ہم کہ ارے بننگ ٹی انتہائی مشکل مریک۔ داکا علاوہ ارٹمیکو ہندادے کہ دیر ئنا تا مکمل ہرا نظام اسکہ بور، او دا پھر ئنا وجہ غان کہ ارے منہدم مسنے اور ختم مسنے۔ چناتے اور کہ ارے اوفتا ہرا ٹیچر آک اریر، دیر ئکہ انتہائی مشکلات مننگ ٹی ءِ۔ مست ٹاؤن نا چیف ءِ درخواست تسنن اور ہندا والا تے ہندا پارینن کہ دانا صفائی نا مسئلہ ءِ حل کننگے اور ڈی او فیمیل ءِ ہندا درخواست تسنے کہ دانا ہرا چوکیدار ئس ارے اور دانا ایلو ہرا مسائل آک اریر اور خاص کر کہ ارے طلباء تا دا ٹائما طالب آتا دا تعداد تقریباً 200 ءِ۔ اور ہرا کہ خوانفوکا نیاڑیک اریر، او صرف چار ءُ، تو دا تعداد نا حساب آ دا ہم کہ ارے ناکافی ءُ۔ لہٰذا ننا گزارش ہندادے کہ ہندا کہ ارے فیمیل ٹیچر آتے ہم بڑھائفنگے۔ دا کیہی مسئلہ مسائل آکو۔ اول تو ہندا خننگ ٹی ارے چنکاک سلوکو گیٹ ئنا رہی آ اور دا گندگی نا ڈھیر آک ہرا اریر موجود ءُ، تو دافتے نن کافی ایلو ہم کافی عملہ ءِ اطلاع کرے۔ گندگی نا ڈھیر ارے، دادے ہرفبو بندغ آتے کافی مشکلات مریک۔ اور داکان ننا اہم ءُ دا گلی سے، اور داٹی داکان ننا ہیمون مسجد ءِ، بندغ نماز کہ کار بریرہ، تو دا گندگی تا وجہ غان کافی بندغ آتا متاثر بھی مننگ ٹی ءُ۔ ایلو دا زی آن 11,000 ہننگ ٹی ءِ۔ تو دا ہرا اسکول نا طلبہ غاک فارغ مریرہ، چھٹی مریک تا، تو دا ہرا 11,000 نا ہرا انت ارے کھمبہ ایڑے کہ او بھی کافی متاثر مسنے۔ اگر او تمے تو داٹی نا محلہ والا چناک ایلو عوام بھی کافی نقصان مننگ نا انت ارے۔ تو نن تمام عملہ غا ہرا کہ انت ارے ٹاؤن اوفتے نن اطلاع کینہ تاکہ او بریر دا ہرا گندگی نا ڈھیر ءِ دادے مر کیر۔ اوکا علاوہ ننا اسکول نا چار دیوالی نا ہم مسئلہ ارے، بھاز شیف ءِ۔ اور اوکا علاوہ ہرا ننا تعداد ہرا چنا تا ارے او ہم 200، 200 آن بھی زیادہ مننگ کیرہ، مگر ٹیچر نا کمی نا وجہ غان او تے دا سنبھالنگ مفک۔ تو the D O female صاحب تو نن ملان، او ننے یقین دہانی کرے، مگر دائسکا اگست چلینگ ٹی ءِ، ٹیچر آتا تعینات متنے۔ اور چوکیداری دا عبدالغنی ہرا کہ دا کافی عرصہ غان بغیر معاوضہ غان داڑے چوکیداری انجام تننگ ٹی ءِ۔